گوں ہاوندئے پاکیں ناما۔ بلوچی بنگیجی بیستمی درونت۔ ہئورا گوارت، گوکا سست، گروکا جت، دادینا کتاب ونت، راہا بچار، شہداد وانگا شت، درچکا آپ بدئے، سرا برند، ملکا برو، باما دات، چاکرا راہی جت، مرید دشتا شت۔ ہمزہ زبر۔ ہمزہ زبر و الپ کارمرزجاہ۔ اے گال بزاں ہمزہ زبر چہ ہما گالاں یکے کہ سیدا پہ بلوچی سیاہگا درچتگ۔ نوں گپ اش انت کہ ما چتور بزانیں کہ کجام گال پشتا ہمزہ زبر کئیت و کجام گالا رند الپ کئیت۔ بزاں اشانی پجاہ آرگ ءِ دلجمیں رہبند کجام انت؟ اشی ءِ پجاہ آرگ ءِ چہ درستاں راستر و آسانتریں رہبند ہما انت کہ سیدا گوشتگ۔ زانتکار و نودربر درست اشیا زیت پہمت کننت۔ ہرچ گالے کہ وت سرجمیں گالے، بزاں اگاں الپ آ گال ءِ بہرے نہ انت، یا چوش بگوشیں کہ ہرچ گالے کہ اگاں تو ہمزہ زبرا دیر بکنئے، وتی بندری مانائے سرا اوشتیت، نہ ٹگلیت و کپی چنڈی ہم نہ بیت، چوشیں گالاں رند مدام ہمزہ زبر کئیت۔ چوش کہ کتابا، ادا، پدا، پسا۔ کتاب، اد، پد، پس سرجمیں گال انت۔ اگاں الپ ہما گال ءِ بہرے، بزاں اگاں الپ ءَ دیر بکنئے، گال کپی چنڈی بیت یا دگہ مانایے دنت و دگہ گالے جوڑ بیت، گڑا ساپ ظاہر انت کہ الپ نبیسگ بیت۔ درور چوش کہ شمارا، مارا، گڑا، ترا۔ نی اگاں اشانی الپ ءَ دیر بکنئے، بچار اے گال چتور ٹگل انت و دگہ مانایے دئینت۔ شمار، مار، گوڑ، تر۔ ما ہمے سرپد بوتیں کہ ماں چشیں گالاں الپ ہمے گال ءِ بہرے، الپ سندگ نہ بیت۔